बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम नहमदुहु व नुसल्ली अला रसूलिहिल करीम अम्मा बाद। मुहतरम मुसलमानान वरुणो कोमो खालको ता ज़कात वर्कवन जायज़ न द नंदे अगो खालको बयान दा। अवल नंबर के गैर मुस्लिम दी ज़कात ल पैसे गैर मुस्लिम ता वर्कवल जायज़ न दी। ज़कात सिर्फ मुसलमान फ़कीर गरीब ता वर्कवल शी। लिहाजा कई वो सड़ी वो गैर मुस्लिम ता ज़कात वर्को नो दी सड़ी ज़कात न दा शवाय अंदुमरा पैसे सुकुम दी ज़कात की विरकड़ी दी दब दोबारा मुसलमान गरीबों ता विरकवी लाजिम दा। गैर मुस्लिम फ़कीर और मुख्ताज ता अल्लाह पनामी बंदे नफली सदाका विरकवन खो जायज़ दा, खो गैर मुस्लिम ता ज़कात पैसे विरकवन जायज़ न दा। और पुदी खबरे बनी हम खतर के सरजोन पोई गए स कादियानियान काफिर दी बल्कि नूरो काफिर एतबार सर बदतरीन दी। दोई ता हम ज़कात विरकवन सख्त गुनाह दा और ज़कात अदा कीगी ना। द्वयम नंबर के मालदार च आगा द निसाब मालिक हो आगा सर सुकुम दा 52 तोले चंदी बराबर रकम मौजूद वो निसाब मालिक हो, चाहे निसाब द सुने या चंदी या द पैसो नो दसी सड़ी ता ज़कात विरकवन जायज़ न दा, ज़कात न कीगी। कचेरे प्लोर मालदोर आयो द आगा बारलेग औलाद आगा गरीब हो निसाब मालिकानो नौ इस किस्म ता सोने चंदी द मॉल वाला निसाब वसरा नौ नो दोई ता हम बे ज़कात विरकवन जायज़ दा। प्लोर गरीब दा खो बची से शेदी आगा प्लोर मालदोर है दा बच्ची सुकुम दा गरीबों दी खुसरा इच नष्टो दी जती नो दा गरीब औलाद ता बे विरकवले शो खो मालदोर प्लोर ता नशे विरकवले अंदरंगी वो सड़ी यो सड़ा पखपला बने खम मालदोर है दा खो खजे गरीब दा ज़कात मुस्तहिक दा और खवन सुकुम दा खता खर्चा न विरकवी नो दसी खज ता बे ज़कात विरकवन जायज़ दा और खवन दे मालदोर दा खवन ता विरकवन जायज़ न दा। यो सड़ाई दा आगा सुकुम दा मालदोर है वो पखपल ज़माने के डेर मुअज़्ज़ज़ और मालदोर सड़ा हो, लेकिन ज़माने और बने हालात द सिरोगलु सगा जिन आगा गरीब शलो नो तो उस दमा ऐसे दो खो डेर मालदोर सड़ा हो दो खो डेर दसी सुकुम दा विचात सड़ा हो नो चूंकि दी बनी सुकुम दा वाख द सिरोगलु सगा वाख के दा मुफलिस शो गरीब शो नो दसी सड़ी ता हम बे ज़कात विरकवल जायज़ दा। अंदरंगे अखपल उसूल और फुरू ता ज़कात विरकवल जायज़ न दा। उसूल जमा दा दे असल यानी मोर प्लोर निया निक चाहे मोर तरफ नहीं चाहे प्लोर तरफ नहीं। और फुरू सुकुम दा द जमा दा दे फरा दीना मकसद लुर ज़वाय अलमसाय अलमसई लुर तरफ नवी या ज़वी तरफ नवी दोई ता हम सुकुम दा ज़कात विरकवन जायज़ न दा। नो दा उसूल और फुरू ता हम सुकुम दा ज़कात विरकवल जायज़ न दा। चलोरम नंबर के खावन अखपल खजता और खज अखपल खावन ता सुकुम दा ज़कात नशी विरकवल है। मतलब दो दा से कचेरे खावन मालदोर है और खज गरीब वा या खज गरीब वा खावन दी सुकुम दा खज सुकुम दा मालदोर वा और खावन दी सुकुम दा गरीब व फकीर वो नो अखपला के खुदा वो बल ता ज़कात नशी विरकवल है वो बल ता सुकुम ज़कात नशी विरकवल दी बनी खतर के सर जोन पोई के औरस्ता मसला सुकुम दा बल के समतवा सका खावन दे मालदोर व खज गरीब नो खज खावन न सुकुम दा पैसे नशी असलवा दा ज़कात ला नूर खाल सुकुम दा विरकवैशी नो दा जे कि हम सुकुम दा उसका खावन भी से मो खज गरीब दा ज़कात खज ता विरकवंगे नो दी ज़कात बे ना अदा कीगी या खज सुकुमा मालदोर व गई से मो खावन गरीब द खावन त सुकुमा ज़कात विरकवन दी ज़कात न कीगी बल्कि नूर सुकुम खलक ती अगोई बदोई त सुकुमा दा ज़कात विरकवी।
اندرنګ پنځم نمبر کې سیدون بنی هاشم دوی ته هم زکات ورکول جایز نه ده. بنی هاشم نه مراد حضرت علی رضی الله تعالی عنہ، حضرت عباس رضی الله تعالی عنہ، حضرت جعفر رضی الله تعالی عنہ، حضرت عقیل رضی الله تعالی عنہ اور حضرت حارث بن عبد المطلب د دوی اولاد څخه د دغه 15 بزرګانو کې کوم یو بزرگ نسل وو نو هغه ته کومه دا زکات جایز نه ده. البته که دغه بزرګانو په نسل کې چې غریبون او ضرورتمن نو نور عطیات هدیه دوی سره کومه ده د دوی خدمت وکړلی شي. خو کچېره درته معلوم وي چې رشتہ سید دا کنه ده. اندرنګي کوم رشتہ دارانو ته زکات ورکون جایز ده نو دی بنې هم څه کومه ده مو تاسو ځون خبر کو ویلې چې د زکات ورکون په نسبت پردای خلکو کې غریبانو نه څه په خپل رشتہ دارانو کې د غریبان وو نو د خپل رشتہ دارانو ته په دوی کې څه کومه ده دوی ته زکات ورکون دا یو ډبل ثواب څه کومه ده لري. نو کوم رشتہ دارانو کې داسې کسون وو چې هغه سره نصاب نه و، نه سره سونا پورا و، نه سره چندی و نصاب پورا و، نه سره څه کومه ده نغد پیسو ولا څه کوم ده 55-60 هزار روپۍ کومې جوړي نو سره دا څه کومه ده وي الغرض څه کومه ده د زکات مستحق و ته پاته ولګي ده نو دغه ته څه کومه ده زکات ورکونه کې ډیر زیات څه کومه ده اجر او ثواب ده. هغه چوک چوک دي مثلا خور اور ورور ته زکات ورکون جایز ده. خور ورور ته ورور خور ته دوی کې کوم یو کومه د مالدار او بل غریب نو د بل ته کومه د زکات ورکولای شي. څا خوا د ورونه خويندې پردیوی یا هغه وی اصلي وی یا کومه د مثلا پلور شریک یا مور شریک وی کومه د نو دوی کومه د یو بل ته زکات ورکولای شي. خويند ورونه ته زکات ورکون جایز ده. اندرنګ خورزه خوریا اور ویاره اور وریرا دوی ته هم څه کومه ده زکات ورکولای شي جایز ده. اندرنګ تر اور چچی ماما اور مانی مومانی ورته لې شي دوی ته هم زکات ورکول جایز دي. تر شلو او د تر زمان شلو اتر زمان شلو تر زمان اور د ماما زمان دوی ته هم زکات ورکولای شي. ترور اور د ترور مور طرف نه وی ترور څکومه د پلور طرف نه وی اور اندرنګ څکومه د ترور څکوم زمن وی او د ترور څکوم ورونه خويندې وی هغه ته هم څکومه د زکات ورکولای شي. خواشي اور سخر دا کچيري غریبانو اور د نصاب مالکانان نو زکات مستحق نو دوی ته هم زکات ورکولای شي. زوم داماد ورته الی شي دی چوته د څکومه د لور ور کړی وی نو هغه کچيري غریب وو نو هغه سړی ته هم زکات ورکولای شي. اندرنګ بھابي یعنی بابي ته څکومه د پښتو کې وته څکومه د ویندیار الی شي دی ته هم زکات ورکول جایز دی کدا د زکات مستحق وي. اندرنګ مطلقه خزه د خزه ته خوند طلاق ور کړی دا اور هغه بني سکومه د عدت تیر شوی د کوم 4 مهینې 10 دن کوم هغه د عدت د دای سکومه د تیر شوی دا نو عدت تر دنه د بعد به دغه سابقه شوهر سکوم دا د دې ته به زکات ور کول شي جایز ده. اندرنګ هغه خزه سیو بچی ته شو دی ور کړی وی هغه سکومه د بیا بچای برلغ شو مالدار شلو نو د سکومه د آیا اوس دغه رضاعي مور ته د کوم ورونه خويندې رضاعي په دوران کې شودو څخنه په وخت کې د خويندې ورونه جوړ شوی آیا غوته زکات ورکولای شي دا کنه شي ورکولای نو دوی ته هم سکومه د زکات ورکولای شي جایز ده. دا حقيقي والدین اور حقيقي اولاد پرشته کې شمار نه دي دیو جن وراثت کې هم د تیسانه ملويږي البته صرف نکاح کوون سکومه د جایز نه دي نو دوی ته هم څکومه د زکات ورکولای شي. اندرنګ کور کې یا دکان کې ملازمین د ستلې دي ډیراور ده نو دا کچيري غریبانو دوی ته هم څکومه د زکات ورکولای شي. خدا بنه کوي څکومه تنخواه ته میشت ورکوي څه ته وایي چې د تنخواه د زکات کې دی رغله دا د طریقه نه ده د سره زکات نه د کېږي تنخواه به بیل ورکوي اور زکات به څکومه د بیل ورکوي اور زکات ورکونه ټیم کې بس نیت وکا نور څکومه د په ژبه د ورته کویلو چې دا تاسو انعام ده یا گیفت ده او ځکه کې د زکات نیت نو ته زکات څکومه د کیږي.
نو دا هغه خال ماته وګڼلو چې کومو خلکو ته زکات ورکول اخري کې ماته وګڼلو چې دوی ته څه کومه ده ورکولی شي او بعض ماته ته وګڼلو چې هغوی ته نه شي ورکولی. مزید هم معلومات علماو نه کولی شي.